اعوذ باللہ اعوذ باللہ من الشیطان من الشیطان الرجیم الرجیم بسم اللہ بسم اللہ الرحمن الرحمن الرحیم الرحیم الحمد للہ الحمد للہ رب العالمین رب العالمین الرحمن الرحیم الرحمن الرحیم مالک یوم الدین مالک یوم الدین ایاک نعبد ایاک نعبد و ایاک نستعین وإياك نستعين اہدنا الصراط اهدنا الصراط المستقیم المستقيم صراط الذین صراط الذين انعمت أنعمت علیہم عليهم غیر غير المغضوب المغضوب علیہم عليهم ولا الضالین ولا الضالين آمین. آمين.